يار مسئلو ٿي ويو وڏو. هاڻي ڏسون سائين ڀت ڀت سان گڏ آ ڪم اچي شل. ڪندو ته ناهي ڪڏهن به ڪوئي ڪم ڪيو ته نه ٿئين پر چئي ڏسونس ٿا. جي ڪون؟ سائين مان آهيان بابا سائين. ڪون هي ڪو فيم؟ هي هٿ اٿو منهنجو. ڇڏ ته ڪون هٿ در ته کوليو هٿ ڇڏ بيتا هٿ ڇڏيندو ڪر ڪاڏي ويو ڇڪي ڇو ٿو هٿ کي؟ هٿ تون جو ڏنو مان چيو لاء تالو مان چيم ڪون هي مان چيم ڪون هي ڪنهن کي پيا چئو؟ ڇا آهي؟ سائين مسئلو اهو آ. پهريون ڏس ٿو ڪر مان چيم ته ماڻهو هوندو ڪو ان حساب سان. مان کي به ٿوري دير لاء ماڻهو ئي سمجهو. توهان جي گهر جي ڀت اسان جي گهر جي ڀت صفا ائين مليل آ. ها. ته مان توهان ڏي آيو هيم وڏو مسئلو ٿي ويو. الا ڪهڙو مسئلو؟ هي ڏسو هي ووٽ ڏئي آيو آهيان نه اليڪشن جيڪا ٿي هاڻي. اهو ته گذري وئي نه. اليڪشن ۾ اسان جنهن پارٽي کي ووٽ نه ڏنوسين نه. ها. انهن اسان جو سائين پاڻي بند ڪري ڇڏيو، گئس ڪٽي ڇڏيائون، بجلي ڪٽي ڇڏيائون. ها ته ووٽ نه ڏيندؤ ته پوء ائين ئي ٿيندو نه باقي. مان وري ويم هيڏي ائين سيلون تي ائين ڪلر به ڪرايو. ها. ڪٽنگ به ڪرائي. ها. ڪلر ڪرايم تان ته سائين بچا پيا هئو الله جي نعمت اٿو توهان کي نه ڪٽنگ جو خرچ نه ڪلر جو نه ڦڻيء جو نه شيمپو جو. بابا اسان نيچرل بيوٽي آهيون ڪم جي ڳالهه ڪر جان ڇڏائيندو وڃ. مان جيئن جو آيم گهر ته نه بجلي نه پاڻي نه گئس. آرام آرام آرام. ٻڌو سائين. ها. پوء اهو مسئلو ٿيو وڃي واش روم جو وڃان نه پاڻي نه گئس نه بجلي مسئلو ٿي ويو. ادا پوء مان ڪو واپڊا ۾ آ ڪو مان تنهنجي بجلي بند ڪئي آ يا گئس مان بند ڪئي آ. پوء هاڻي بس ٽوال به آهي مون وٽ توهان وٽ ته ڪونهي ٽوال. نه ڇو ناهي ٽوال اسان نه ڪندا آهيون ٻارن کي ٽوال نه آهن گهر ۾ ٽوال نه آهن. هاڻي ٻيو مسئلو ناهي ڪجهه. ها. بس مسئلو اهو آ جو هي پاڻي رڳو ائين گرم ڪري. ها. ۽ هن ۾ وجهي ڏيو ۽ اڌ بالٽي کن ڪري ڏيو ٿوري آء پوليس ۾ مٿو ڌوئان رڳو ڪلر لاهيان. مان پاڻي گهران ڀري ڏي. پاڻي ها توهان پنهنجي گهرئون ڀريو ۽ پوء گرم ڪيو پهريان اهو پاڻي گرم ڪري ها. پوء وري وجهي ڏيو هن ۾ ته پوء جيڪو آهي مان ٿورو ڪلر لاهي وٺان ٿورو ڪٽنگ به ڪرايان. بابا پاڻي مان ڇو ڏيان پنهنجي گهر وڃي پاڻي وڃي ڀر نه. نه نه سائين ڪٽي ڇڏيو نه پاڻي چئون ته توهان ٻارهين وڳي تائين نه نڪتو پاڻي بند. بابا اسان وٽ پاڻي ڪونهي ڪو اڳ ۾ ڇڏيس چپ ڪري ويھ پاڻي ڪونهي ڪو نه اسان نه پاڻي نٿا ڏيو. بابا پاڻي اسان وٽ اڳ ۾ ڪونهي ڪو سڄي ڳوٺ جي لائين ڪٽي ويا آهن تنهنجي به ڪٽي ويا آهن منهنجي به ڪٽي ويا آهن گيس تنهنجي به ڪٽيل آهي مان ڪهڙو دبئي ۽ قطر ۽ سعودي ۾ رهان ٿو جو مان وٽ پاڻي هلي ٿو ۽ تو وٽ ناهي. ٿورو بچت سچت هوندو نه. ناهي نه پاڻي يار هروڀرو ڇو فضول آهي اهو پاڻي جي ڍڪ جي لاء ائين ٿا ايڏو تنگ ڪري ٿو اڇي ڏاڙهيء سان اسان کي تون بيزار ڪيو آهي ڪراچي ۾ ائين نه ٿيندو آهي. ڍڪ پاڻيء جو بالٽي ڀري ڏيندو رڳو. مان بابا پاڻي جو بالٽي جو ڀري ڏيان ته گرم ناهي اسان وٽ نه بجلي آهي نه گئس آهي يار. بجلي ناهي هيٽر سان ئي گرم ڪري ڏيو. هاڻي هيٽر ته هاڻي مان مثال آ هيٽر هلايان پاڻي گرم ڪيان وري بجلي جا يونٽ هلن تون ايڏو معتبر آ توکي مان پاڻي گرم ڪري ڏيان، ڪوئي به پاڙي وارا ٻيا به گهر آهن سئو گهر انهن کي وڃي چئو نه ته پاڻي ڀري ڏيو گرم ڪري ڏيو. توهان سان دل آ منهنجي. بابا ڌوڙ وجهيس اسان کي اهڙي دل بل نه کپي نه اسان جو توسان ڀت ڀت سان ڪو واسطو آ. پاڙي جي ڪم نه اچجو معنيٰ. اڙي ڪم جا عقل جا انڌا جيڪڏهن ڀت ڀت سان وار ته اها گئس جي لائين وڃي ٿي تنهنجي به گئس بند ته منهنجي به بند هوندي نه. سمجهين ڇو نه ٿو، عقل ڪڏهن ايندوئي؟ هاڻي هي ٺهي ٿو، مان ائين کڻي گهمندو وتان مٿو هيڏو. ته پوء اڙي ته هاڻي مون کي چڙ نظر آ، پوء مان توکي چيم ته منهنجي اچ به. ڪلر نه لاهيندم، پڪو ٿي ويندو. اڙي ته پڪو ٿي ويندو ته تون سيلون تي وڃين ها نه، اتان هٿ منهن ڌوئين ها، وار لاهين ها يا ڪاٿان وڃي نلڪي تان وار ڌو. چڱو ڀلا هڪڙي ڳالهه ته مان توهان کي آساني ڪري ٿو ڏيان. ها. پاڻي هن ۾ ڀري اڌ بالٽي. ها. پوء هن ۾ هٿ وجهي ڪري ڪا اهڙي ڳالهه ڪيو جو پاڻي گرم ٿي وڃي جيئن ممتاز مولائي جو ڪلام آهي نه اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي تان وري اهڙي ڪني ڳالهه ڪر جو پاڻي گرم ٿي پوي. هاڻي مان ڪهڙي اهڙي ڪني ڳالهه ڪيان جو هي پاڻي گرم ٿي ويندو. دنيا جو ڪوئي به ڪني ۾ ڪني ڳالهه ڪندو ته به پاڻي گرم نه ٿيندو اهو ٿڌو هوندو. تون پاڻ ڪنو منهن کڻي ڪري هتان هليو وڃ. توهان هيئن ڪيو، هن ۾ پاڻي رڳو ڀري اچو. ناهي پاڻي بابا، هي ڏس. مان ڪا اهڙي ڳالهه ڪيان ٿو جنهن تي توهان گرم ٿي ويندؤ، ڳاڙها ٿي ويندؤ، پاڻي گرم ٿي ويندو. ناهي بس پاڻي ٻاڻي ڪونهي، گئس ٻيس ڪونهي اسان کي، هل بس تون وڃ. هي ٻلي ٿي اچي اسان جي گهر ۾، هوڏي وڃ، هش هش. هل وڃ تون ڇڏ. ٻليء کي به نٿا اچڻ ڏيو، ان ڪنهن ماڻهوء کي ٿا اڙي ته اسان جي دروازي تي ٻيا به پاڙي جا گهر آهن، نان سينس ماڻهو، ٿورو حياء ڌار، اسان کي پاڻي ڪونهي، وري اهو به گرم ڪري ڏيانء، پاڻي پيئڻ جو چوين ته گلاس ڏيانء، باقي اهو ڪونهي ڪو، اسان کي بالٽيء جو هي درو. ٻڪ پاڻيء ۾ نڪ ٻوڙيو تان، ٻڏي مرو. ٻڏي مان مران، ڳالهائي ڇا ٿو، اهو چوي ڇا ٿو، ڇو مان ٻڏي مران؟ پاڙي ۾ ڪم نه ايندو، پاڻي نه ڏيندو گرم ڪري. نه آهي ته پاڻي ڌوڙ وجهان ڇا مان پنهنجي منهن ۾. ٿڌي پاڻيء سان وينجهندم، مون کي فالج جو اٽيڪ ٿي ويندو. بابا ٿئي ته مان خوش ٿيندم، اهو فالج ٿئي جان ته ڇٽي، گهر ۾ ويٺو هوندي، رت پي ويو آ تون. ائين به ته ڳاڙها ٿي ٿا وڃو نه. يار بابا تون مون کي ڇڏ، تون بس مون کي پاڻي به ڪونهي گئس به ڪونهي. توهان هيئن ڪيو، پاڻي مالا مان ڪٿان ڀري ٿو اچان، ڪنهن نلڪي تان ڪٿان وڃي ڪري، توهان اتي ئي بيهو، پوء مان توهان کي ڪا اهڙي ڳالهه ڪندم، توهان ڪاوڙ ۾ ڳاڙها ٿي ويندؤ، منڊيء کان وٺي توهان کي هن ۾ ڪاڏي ٿو وجهين، چريو آ ڇا، دماغ خراب ٿي، وڃ ڪا ڪاٺيون ٻاٺيون ٻاري ڪري ديڳڙو رکي ڪري ان ۾ گرم ڪر. هن ۾ گرم نه ڪيان. هن ۾ هي پلاسٽڪ آ سڙي ويندي. پاڻي ڪاٺيون کڻي ڪري ديڳڙي ۾ پاڻي وجهي ڪري باهه ٻار گرم ٿي ويندو پنجن منٽن ۾ ڳالهه ختم. ڪاٺيون ديڳڙي ۾ وجهندم ته ڪاٺيون گرم ٿي وينديون نه سائين. بابا ڇڏ يار. ڳاڙها ٿي ويندو نه رت ڪاوڙ ۾ ڳاڙها لال ٿي ويندو پوء ائين پاڻي ۾ وجهندم ته پاڻي گرم ٿي ويندو. بابا نه آهي اسان کي پاڻي ڇو ته ڇتو ڪيو ٿي ته هڪڙو منٽ ڳالهه ٻڌو سمجهڻ جي ڪوشش ڪيو. نه آهي پاڻي ته نه آهي يار. هيڏ ڏسو ڳالهه ٻڌو. هيڏ ڪهڙي ڇا ڇا ويلنٽائن ڊي سمجهي ڇا. اندر ڇا پيو ڪرين؟ ڳالهه سمجهايان ٿو. نه ڪر اها کيچل، هيڏي آرام سان هيڏي مٿي ڪر، هي ته گهوٽ گو حرڪت آ نه گٽر گو گٽر گو، هي مون کي ڇو ٿو وجهين تون؟ يار هاڻي مان. ها يار تميز نه ٿي توکي، هي مون کي ڏنو ٿي بالٽي، اڙي ڪان ڏس. هي وٺ هاڻي هل، ڪونهي ڪو پاڻي. هي ڇا ڪيو؟ ڪٽ پيا. هاڻي ته نظر ئي نٿو اچي، ڪنهن جي گهر گهري وڃان ته پوء. سائين ڪاڏي ويو؟ هليو ويو ڇا؟ يار هاڻي ڪاڏي وڃان آء؟ ڪهڙا ماڻهو آهن يار، پاڙي ۾ معنيٰ ڪڏهن ڪم نه آيا، نه ڪڏهن اڳٺ وجهڻي ڏنئون، نه وائي فائي جو پاسورڊ ڏنئون، ڀت ڀت سان گڏ آ پر ڪنهن ڪم جا نه آهن، اجائي ويٺا آهن پاڙي ۾، لڏي به نٿا وڃن، ٻئي ڪنهن کي ڏسان وڃي ڪو. ڪاٺيون ٿي ڪاٺين کي باهه لڳندي مان الائي ڇا ٿو چوان ڪاٺين کي باهه لڳندي ديڳڙي ۾ لڳندي. ڪاٺين کي باهه بجلي جو مسئلو ٿي ويو مان ادا پوء مان ڪو واپڊا ۾ آ ڪو مان تنهنجي بجلي بند ڪئي آ يا گئس مان بند ڪئي اٿم. ڳالهه ٿو ڪيان توهان کي ته هاڻي. بس پاڻ ۾ بابا ٻار به ڇڏي ڪري آيا آهن.